دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، دا درد د جانانا انوار پیرا وریگی، دا درد د جانانا انوار پیرا وریگی، کارا پکل جہانا دن مر ہسی زلیگی، کارا پکل جہانا دن مر ہسی زلیگی، یا شاہان ددگی در پخور کے لغڑیگی، لوی شان لری آلہ دے درود و سلام آیا، لوی شان لری آلہ دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، بخار بندے دننا مسجد نبوی دے، بخار بندے دننا مسجد نبوی دے، مسجد نبوی کے مزار د پاک نبی دے، مسجد نبوی کے مزار د پاک نبی دے، یا نزد پدغازی کے منبر د عربی دے، مزار خواب خواب دے درود و سلام آیا، مزار خواب خواب دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، پخوا کی دا گلفام صدیق کوي آرام، پخوا کی دا گلفام صدیق کوي آرام، صدیق سرا پخوا کے عمر دکا وپام، صدیق سرا پخوا کے عمر دکا وپام، یچ خوال ور لور شے پمینا کا سلام، ورز زید دعا دے درود و سلام آیا، ورز زید دعا دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا درد مصطفیٰ دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، دا گنبد خضرا دے درود و سلام آیا، جنت البقیع کے مزار دے عائشہ دے، جنت البقیع کے مزار دے عائشہ دے، ہم دغلتا دننا مسکن دے فاطمے دے، ہم دغلتا دننا مسکن د فاطمے دے، یا پکی اصحابان دی خائست مدینے دے،
ہر گل جدا جدا دے درود و سلام آیا ہر گل جدا جدا دے درود و سلام آیا دا درد مصطفیٰ دے درود و سلام آیا دا درد مصطفیٰ دے درود و سلام آیا دا گنبد خضرا دے درود و سلام آیا دا گنبد خضرا دے درود و سلام آیا پخوا کی دا احد دا غرد یو میدان پخوا کی دا احد دا غرد یو میدان پرات دغا میدان کی او یا صحابانا پرات دغا میدان کے او یا صحابانا یا دفن پا دغا زی کی حمزہ سے پہلوانا شمسی وطن زیبا دے درود و سلام آیا شمسی وطن زیبا دے درود و سلام آیا دا درد مصطفیٰ دے درود و سلام آیا دا گنبد خضرا دے درود و سلام آیا دا گنبد خضرا دے درود و سلام آیا دا درد مصطفیٰ دے درود و سلام آیا دا درد مصطفیٰ دے درود و سلام آیا دا گنبد خضرا دے درود و سلام آیا دا گنبد خضرا دے درود و سلام آیا دا گنبد خضرا دے درود و سلام آیا تاسو دارنګي نتونه او نظمونه د الصفی سټوډیو کرک د یوټیوب چینل نه کتلی شئ